دیما جنے، جنین لاتے نشتگ اتاں، آ بزاں پر بیتاں۔ آنا جن ات نا۔ آ بھائی دری پا درا، دری پا جن سرا، سارا جن سرا۔ نو آرگنائزر مارا گوشے، یہ گانے بند مکاں، گانے بند مکاں، چالو کاں۔ نوڈ بھی پیدا کہ جنین بھی مست آں بھائی۔ جنین مست آں۔ اچھا، جن سرا نے سارا، جن سرا۔ بزاں پشتا جستے، ہما کاسائی جستے، ہما کشگیں گوکا۔ آیا بھی جن کے۔ آیا جن کے ہمود چہ تچانے یہ چاقو گونے ہون والا۔ آ اسٹیج سر کپی نا۔ آ بھی پر رہے جن سر۔ آ کہنا وقارا یہ گندی چاقو گونے ہون جو پر رہے۔ اڑے یہ کئی کشت۔ میں ایک دور دا کشی۔ تو میں نشتہ ہوں، سیٹ ہوں، نشتہ ہوں۔ سمجھے؟ تو منی چک منا کائیں تے منا گوشا، ابا روپے میں جنانے لگا تو برو بچے۔ لگا سجے روگنے ڈبر دری پگا کپی جالا۔ دری پگا کپی جالا۔ پٹھان گوشا، او تم نے ہمارا سارا روغن کا بیڑا غرق، تمہارا روغن کا بیڑا، ہمارا فیملی کا بیڑا غرق ہو گیا۔ میں سیریس بھی کنا مردم کندا۔ مطلب چیا؟ مطلب دے من چی۔ دے من۔ پدا شمارا چی خیال ات کہ یک پھر تو دبئی کسی نبی بیت، پدا دگہ دبئی کسی نبی۔ تو چی خیال ات کہ انچے نوکے چی تھیم شما ذہنا آورتا؟ آ زمانہ سے یک فائر آواز واسطہ جو سے میں سوچتا انڈین فلم گتار تھا، آئی تو کچھ فائر آواز کشتا، آئی تو ماں کو تھا۔ آئی مطلب پھر تو چار کوالٹی بیتی۔ یک کوالٹی بیتا کہ کمپیئر بیتا، آئی کمپیئرنگ کو دی۔ دومی کوالٹی بیتا سنگر بیتا۔ سیمی کوالٹی بیتا کہ آئی جسے لطیفہ گوشتا بیتا، آئٹم گوشتا بیتا۔ چارمی آئی تو بیتا ڈانسر بیتا۔ ادا کہ شما اگر باز مزنیں مزنیں نام آ، مطلب ایم پی اے آ، ایم این اے بیتگا جی ہاں۔ یا سینیٹرز آ، شما یک گروپ یہ شکلا یا یک ٹولی کی شکلا شما شتگے یعنی کہ گپ کتا کہ آیا مئے نام ہم چوشیں کہ یک فنڈے کہ است نا ازمکارانی سندھے کا دے گئے۔ نبیل گبول ہے، میں ایم پی اے جیسے سینیٹر یوسف صاحب ہے اور خلیل، یہ شرے گپ ہے، سینیٹر یوسف صاحب بھی گپ گوش داشتا۔ شرے گپ ہے، لیاری آرٹسٹانی واسطہ یا بلوچ آرٹسٹانی واسطہ ہمیں چو کار بہ گئے دا سویک سینٹر۔ آج کو گلوکار ہے بھی۔ ہاں؟ نوں تو من وہ کندگے جی۔ کیا کندگے؟ من گلوکار نہ آں۔ ہر کسی ملک ءِ دوست نہیں، ہر کسی دوست نہیں۔ تو کجا ملک ءِ گپا کنگے؟ اے ملک ءَ، اے ملک ءَ چے داتا؟ منشیات، چالات، شدلاپ، ابید چے داتا مارا؟ وہدے کہ من تپیگ اتوں، تو منی ہاترا چے چے نہ کو۔ منی برات، زندگی دیوک کسا موت نہ دنتے۔